سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات اب سودان اب لعلي امباسي اثيوبيا متقعته مفصامو اثيوبيا بقيح بحر اف دغه كتونن هلاو حتى يكبل امباسادر بيلجيوم تكالات حبرت اوروبان مزرابو زخري 10 عامت ايرتراويان قدايات حدقا لامبيدوسا فتوتي ازمادن قدساتن مع كان زينان ابسترخبل مكيادون اب تايلاند هيوت كلت سبات زغزفه متقعته مفصامون كالن زتقالك خونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كتوقن بخبري قدمكم أبعد إليان دسيت لامبيدوسا قد مع 10 عامات بزقات من حدقا مركب هيوتم من السانو 360 شومنتن إرتراوين سدتنياتات نمذكر فولي ناي زخر مدب كم استخايدة تقاليسو اتينتهم إرتراوين زقاتهم حدقا كابتم كاوليبيا ناب إيروبا كبوصحو زفتنو سدتنياتات زبصحهم حدقاتات اتزخف مخواني زقلات نزخر اتهم هيوتم السانو 360 شومنتن إرتراويان أبتبوتا بأكال زترغفو أزمات فتوتن ترى بصحتن بحيل بحر لامبيدوسا نابت حدقا زقات أمولبوتا كوسدن كلو اتن سعينن زنبرا مراخب دما ابت بوتا مسبصحن نزغري اتم قدايات كلاك كهرمين تسميعن حيالو وصامعات ايرتراويان اب زغرتي كاب موت زدحانلو 10 عامت حدقا لامبيدوسا نخساتفو كاب شودن عد انجليز جرمن سويزرلاند نروين كومون هولندن مصيم كالوت ازمادن مغربن اتم زموتون كاب زتفلالي كتماتات اوروبا نحواتو من ازمادو من مذكر نابتا دسيت كم زموصي تغليصو حدا سولومون زتبهاله كابتم وصامعات زخونه من اسيات ابتن زغر مدب زتخايد اللبوتا نمعكنات ابزهابو مغلصي رئيساتنا نبور قبري ايرخبون صدرهم نفتواتهم احواتهم بنبر بهلن صلوته فتحتن ايتفانون عصرهم اربعهم تسكارهم ايتغبرن بنبر اصاوعه افهم ايتعبسن سلازي صدرابيتهم وتر اب حزن يوم سلازينا عامت نلامبيدوسانا نغدنا نيحلنا صلوت انبصحلهم كبلي تزاريبو اتم نزخر 10 عامت نابلامبيدوسا زموصو بركت زبول نغاديان نابتي اسماتتهم زموتو تتصحفلو بيت مذكر بمخاد اسمات ناي مقربهم النانببو ناي حلنا صولت غيرم يوم أبرز كتم السودان كارتوم زركب إمباسي هاجر إثيوبيا بخبت أسوار متقعت كم استفدت أمر لتقليصو اتين أوارح أبتاب كينات تشيما زلر رئيس ختم السودان كارتوم زركب إمباسي إثيوبيا بخبيد أسوار متقعت تفتس إموازلو لوم سلسة تقم تكل تشحن عسران سلستن أجا نجهم مخانة تقليصو اتي بكبيد أسوار استفدت متقعتي أبهنسا إمباسن نبرتن قدات كوردن كله زخون سبقن كم زي تقود دبلوماسياو منش نايتي إمباسي حبيرو أمباسادر إثيوبيا بسودان يبلط على أمره لعلتي امباسي كبيد متقعت اصوار كم استفصمون نمعكن زينا بي بي سي ارغاغيصيو شمو كغلص زيدليه دبلوماسيا نتا معكن ابزهابو حبريتا اب كارتوم العمارات ابزبحال كبابي ابزركب امباسي اثيوبيا مستوكينات بزتاساسر بزتفلالي حيلتات تدغغم متقعتي وردون يزمتن الله ابت هاجر ابزكايز زلو كينات كابتو وغات وغنات حدا زخنه بالجنرال محمد حمدان دوغل زمره حيلتات قلطف دغف لومنغو اب لعلي امباسي اثيوبيا متقعت كم استفصمه اب ناي تويتر غصو افليتيو حيلتات قلطف دغف ابتب تويتر زرقحو حبريتا اتمت قعتي بالجنرال عبد الفتاح البرهان بزمرح سراوي السودان كم استفصم بموقاس اتي اب لعتي امباسي استفصم متقعتي اب هنصانايتي امباسي رؤي غدات كم زوردون غليصم اتي اب لعلي امباسي اثيوبيا تفصيم زلو متقعتي نمنتاي كم استفصم زاغيت زرزر حبريتا زي توهابه زلو خوينو منግስት ኢትዮጵያ ይኹን بالجنرال عبد الفتاح البرهان سراوي السودان بزعبه تفصم زبلوا ነገር ያለን እቲ ነዚ حبريتا زهاب ዲፕሎማሲኛ ግን በጀካ ኤምባሲ ኢትዮጵያ اب لعلي ኤምባሲታት حبرات امارات عرب ኤምባሲታት روسيان دو افريقانون لومي متقعته كم استفصمه يحبيرو اب سودان كينات مستجمره سعيبو امباسادر اثيوبيا حويسو امباسادرات بزحات هاجرات كاب كارتوم وصيم يوم نتلو مزغاطمه فصامه ملكيتو حبريتا زهاب ዲፕሎማሲኛ ابتي اب كارتوم زركب امباسي اثيوبيا غلنا يصتان كالو سرحتنياتن كم زلون منግስት ኢትዮጵያ በሰንክ ተደጋጋሚ መጥቃዕተን መዝማትን ነቲ ኤምባሲ ጠቅሊሉ ካብታ ከተማ ነመውጾ ጻዕርታት ይገብር ከም ዘሎን ይገልጾ እቲ ዲፕሎማሲኛ ቅድሚ ሒደት ሰሙናት ኣብ ልዕልቲ ኤምባሲ ብዝተፈጸመ መጥቃዕቲ ሓደ ሰራሕተኛ ቆሲሎ ከም ዝነበረን ቅድሚ ሒደት መዓልታቱን ኣብቲ ኤምባሲ ብዝተፈጸመ መዝማት ተታሒዙ እቶም ሰራሕተኛታት ገዛት ከም ዝተፈጸመሎም ከም ዝገለጹ ይሓቢሩ ካብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሓይልታት ቁልጥፍ ደገፍን ሰራዊት ሱዳንን ንከተማ ካርቱም ኣብ ሙሉእ ቁጽሮም ንምእታው ኣብ ሓያል ኩናት ተጸሚዶም እዮም ዘለዉ
ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ኣፍ ደጋ ክትውንን ናይ ህላዊኣ ሕቶ ምዃኑ ኣምባሳደር እታ ሃገር ኣብ ቤልጅየም ላክሰምበርግን ትካላት ሕብረት ኤውሮጳን ጉሩም ኣባይ ገሊጹ። ንሱ ብቋንቋ እንግሊዝ ምስ እትሕተም ብመንግስቲ እትውነን ጋዜጣ ዘሄራልድ ኣብ ዝገበሮ ቃለ መጠይቕ ኢትዮጵያ ብኸመይ መንገዲ ዘየቋርጽ ውሕስነት ኣፍ ደገ ባሕሪ ትውንን ዝብል ጉዳይ ኣብዚ እዋን እዚ እቲ ኣገዳሲ ክኸውን ዘለዎ ሕቶ ምዃኑ ኣስሚሩሎ። ሓያላን ሃገራት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትውንን መሰል ከም ዘለዋ ይኣምናየን ዝበለ እቲ ኣምባሳደር እቲ ዝስዕብ ነጥቢ ብኸመይ ኣገባብ ንጎረባብቲ ሃገራት ተኣምን እዩ ክብል ኣገንዚቦ። ሓደ ካብኡ ድማ ምስ ጎረባብቲ ሃገራት ዘለዋ ጥቡቕ ዝምድና ብምጥቃም ዝካየድ ዘተን ምርድኣን ምዃኑ ኣምባሳደር ጉሩም ኣሚቱ። ኣቐዲሙ እውን ኣብ ኢትዮጵያ ከተማ ኣዲስ ኣበባ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕርን ፀጥታን ብዝምልከት ኣብ ዝተኻየደ ዋዕላ መንግስቲ ኢትዮጵያ ንሕቶ ወደብ ብዲፕሎማስያዊ መንገዲ ክቐርብ ምሕፅንታ ከም ዝቐረበሉ ጋዜጣ ዘ ሪፖርተር ሓቢራያ። እቲ ብኢንስቲትዩት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢን ኮሌጅ ሚኒስትሪ ምክልኻልን ተወዲቡ ብ24 መስከረም ዝተኻየደ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕርን ዋንነት ወደብን ኣተኲሩ ዝተጋበአ ዋዕላ ኣፍ ደገ ባሕሪ ንዘይብላ ኢትዮጵያ ማዕረተን ካልኦት ንቀይሕ ባሕሪ ዝጓያየሉ ዘለዋ ሓያላን ሃገራት ሓያል እትኾነሉ ሓደ መንገዲ ኣብቲ ክልማይ ዝህልዋ ጽልዋ መዛዓቢ ጥራይ ምዃኑ ይመኺሩ። ምክትል ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ መሳፍንቲ ተፈራ ኣብቲ ዋዕላ ኣብ ዝሃቦ መግለጺ ኢትዮጵያ ካብ ፖለቲካ ቀይሕ ባሕሪ ገሊልካ ምቕጻል ስለዘይከኣል ኣብዚ ጉዳይ እዚ ግዴታኣ ከተጻወት ኣለዋ ከም ዝበለ ተመልኪቱ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ምስ ዝተፈላለዩ ኣውፈርትን ኣካየድቲ ሚድያታትን ኣብ ዘካየደ ኣኼባ ኢትዮጵያ ብዝተፈላለየ ኣማራጺታት ወናኒት ወደብ ክትከውን እያ ክብል ከም ዝተዛረበ ክግለጽ ምቕናዩ እውን ዘ ሪፖርተር ኣብ ጸብጻባ ኣስፊራላ። ድሕሪ 1991 ብዘይ ኣፍ ደገ ባሕሪ ዝተረፈት ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ብዝተፈላለየ ኣማራጺታት ወናኒት ወደብ ክትከውን እያ ዝብል መግለጺ ይደጋገም ምህላው ምስ ልኡላውነት ብዝተሓዝ ኣብቲ ዞባ ሓድሽ ወጥሪ ክሰፍን ከም ዝኽእል ተንተንቲ ይእምቱ። ኣብ ርእሰ ከተማ ታይላንድ ባንኮክ ኣብ ዝርከብ ምዕሩግ ዕዳጋ ብዘጋጠመ ተኽሲ ክልተ ሰባት ህይወቶም ድሕሪ ምስኣኖም ሓደ ወዲ 14 ዓመት ቆልዓ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ፖሊስ ገሊጹ። እቲ ተኽሲ ኣብታ ከተማ ዝርከብ ሲያም ፕራጎን ሞል ተባሂሉ ዝፍለጥ ኣብ ኤስያ ዝበዝሑ በጻሕቲ ዘለዎ ቦታ ተባሂሉ ዝግለጽ ዓብዪ ዕሙር ዕዳጋ ዘጋጠመ ኮይኑ እቶም ክልተ ህይወቶም ሲኢኖም ዘለዉ ጉዳያት ድማ ሓደ ቻይናዊ ሓደ ወዲ ሚያንማር ምዃኑ ፖሊስ ታይላንድ ሓቢሩ። እቲ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ዘሎ ነቲ መጥቃዕቲ ፈጺሙ ዝተባሃለ ወዲ 14 ዓመት ጥርጡር ኢዱ ፖሊስ ክህቦን ከሎ ነቲ መጥቃዕቲ ንምፍጻም ድማ ናይ ኢድ ብረት ከም ዝተጠቀመ እውን ተገሊጹ። ብሰንኪ እቲ መጥቃዕቲ ብጀካቶም ህይወቶም ሲኢኖም ዘለዉ ክልተ ዜጋታት ሓደ ወዲ ልያው ሓደ ቻይናዊ ሰለስተ ካብ ታይስ ዝመጹ ብድምር 5 ውልቀ ሰባት መጉዳእቲ ገጢሞም ኣሎ። እቲ ወዲ 14 ዓመት ነቲ መጥቃዕቲ ኣብ ዝጀመረሉ እዋን ኣብቲ ዕሙር ዕዳጋኦም ዝገብሩ ዝነበሩ ከምኡ ድማ ንብረት ዝሸጡ ዝነበሩ ሰብ ትካላት ህይወቶም ንኸድሕኑ ክጓየዩ ዝተረኣዩ ኮይኖም ብዙሓት ከዓ ኣብ ትሕቲ ጣውላ ክሕብኡን ኣፌቶም ክዓጽውን ከም ዝተረኣዩ ናይ ዓይኒ መሰኻኽር እዮም ገሊጾም። እቲ ፍጻመ ምስ ኣጋጠመ ፖሊስ እታ ከተማ ካብቲ ናይ ዕዳጋ ቦታ ብቕጽበት ንሰራሕተኛታትን ዓማዊልን ናይቲ ህንጻ ከውፅኡን ከለዉ ድሕነት ዓማዊል ሰራሕተኛታትን ተኻረይትን ቀዳምነት ከም ዝሃብውን ብፖሊስ ኣብ ዝወፀ መግለጺ ተገሊጹ። ኣብ ታይላንድ ብረት መሓዝ ወላውን እጉድ እንተኾነ ከምዚ ዓይነት ብጅምላ ዝግበር መጥቃዕቲ ሳሕቲ የጋጥም እዩ። ሓደ ኣባል ፖሊስ ነበር ኣብ ዝሓለፈ ዓመት ጥቅምቲ ኣብ ሰሜናዊ ምብራቕ ታይላንድ ኣብ ዝርከብ ማእከል መናበይ ህፃናት ብሽጉጥን ብካራን ብዝፈጸሙ መጥቃዕቲ መብዛሕትኦም ህፃናት ዝኾኑ 37 ሰባት ክቐትል ተራእዩ። ኣብ 2020 እውን ኣብ ካልእ ከተማ ሓደ ወተሃደር 29 ሰባት ቀቲሉ ካልኦት 10 ድማ ኣቑሲሉ ነይሩ እዩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።